حمله غضب فراتي بینگاوی خوی دویمین دا بردام دکی. تابع اف چند روز بنجی ام دیدن ایریشن چتن داعش هم گندین سوئدیه غربی هم جم بیجن جبل الشعيري بالجواري دهات بيش خصن تابع الهمبري و ایریشانا ام کارم بیجن شروان قصد ای غضب فراتي بالجواري الهمبري و ایریشانا ساكنين او ایریشن کو هاتنا پیش خستن اشکینان دنه تابع وقتها ام و جي ام ساكنه گندين ام بيجن الكرمان جي جدهدا ام بين شربان غضب فراتي اوبراسيون كبير برفره دست كرن او بنجي رزقار كرن نهاجي كندي كرمان جي بند دست شربان غضب فراتي دايا ولها هبالي ما شرباني ما باقش تكنا جماعينا شتان جي باقش كرنا حتى ام بيجن دم كديم ساغلام بيج بندي كارب جاري كديم بغيرن بندي مروف كارب بيجي وقت ما قلتي هدفي ما ايرو هردي قولي ما اي قادريه جو هم جي تل السمن علي عين عيسى جشتاندني هافن و انجامي مروف كارب بيجي امي بيجينا انجام كي بخور دو و اپراسیون غضب فراتي ام کارم بیجن گندن کو ام رزگار کم تبلیغون جنن کچن ای عرب دهان تن چکرم صدان تن چکرم تبلیغون آنان جبراستی جمرال کی مناطق کی پر مزن مال چیرکی اجبر کو در رزگار کردن گندی آنان راستیا جنن ای شرکت ای کو دبی حمله دا چی دیگرنه وقتی بچاوی خوا برخدانی آنان شرکرنی آنان شخصیتی آنان خورد ببینن او آنها را مرال که خورد آغادی که اتحابی الهمبری بیجی ظلم خوش جنه دستی داعش دیتیه و کندان با ام بیم او آلانی که داعش گفتیه ظلمی که دیتین افکه که پر مزم جنه دا آوادی که کود کار به انتقام خوش داعش هیلینی و پر جنه ایکو هینجی بین تهديد داعش دهانت كاربن اوجي ببن خودي رولكي موسيونكي مازن كاربن اوجي الالي خارجي كاربن ارزقار كرني وجنانا بكن جن روجي ما ايرو كار تمثيلي خابك ديه بجداوك هيزك عسكري كار بپاراستني خابك دالان خدا اف ديني كو ام كاربن هر الان ام رزقار دكن يعني بين بسبب كي سركفتني وحملان جعينو